السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما وانیں، آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، تو واجہ عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، بے شک واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من بنا، من ہر یک شخصیا، بنا جوڑ کت، اڑ کو، مسجدا مسیتی، بنا اللہ لہ، گڑا جوڑ کنت اللہ تبارک و تعالی ہما مردم واسطہ، جوڑ کنوک واسطہ مسیت، فی الجنت، جنت تا، مثلہ، یک ہمی وڑیں لوگی۔ تو اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم خوشخبری دی گئے ہما مردمانا کہ آ اللہ لوگاں بندنت، اللہ لوگانی بندگ کوششا کناں، اللہ مال و دولت داتگاں، آ وتی مالا اللہ لوگ واسطہ، مسیت واسطہ خرچ کننت، اللہ تبارک و تعالی آہانی واسطہ جنتا یک لوگے بنائینیت۔ تو ہمے وڑا ہر مردمے کہ مسیتی بندیت اللہ تبارک و تعالی واسطہ، اللہ رضا خاطرا مردم نماز کناں، ہمینچو نمازی کہ اود نماز وانی، ہمینچو مردم کہ قرآن اود وانی، نفل وانی، اے مردمانی ثوابا کمی نیے، بلے اللہ تبارک و تعالی ہما بنائینوکا ہمینچو ثواب داں۔ اور اللہ تبارک و تعالی جنت آئی واسطہ یک لوگے بنائینے۔ یک بلاہیں عظیم خوشخبری ہما براتانی واسطہ کہ اللہ تبارک، گوہارانی واسطہ کہ اللہ تبارک و تعالی مال دولت داتگاں، وتی مال دولت اللہ رضا خاطرا، اللہ مسیتاں، اللہ لوگاں آباد کناں، اللہ تبارک و تعالی وڑے مردم آباد کن۔ مرچی چنچو مسلمان ہنچیں ہستاں کہ اللہ مال دولت داتگاں، بلے لکھانی حسابا پیسہ فضولیں چیزانی توکا، ناچ گانا اور فضولیں چیزانی توکا اور ہمیں فضولیں سیرانی توکا خرچ کناں، بلے اللہ رضا خاطرا مسیتانی توکا یک پنکھائی، یک لائٹی اگر ضرورت بی، آ توفیق نہ بی۔ تو ای حدیث توکا ای ہم ہما مردمانی واسطہ خوشخبری کہ اللہ لوگ اگر بنائینت نہ کن، لیکن اللہ لوگ بنائینگی توکا یک حصہ زیری یا یک مردمی گوشی یا یک چیزی بنائینی، اللہ تبارک و تعالی ہم آئی واسطہ بہتری کن۔ اللہ رب العالمین چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا اللہ لوگانی آباد کنگے۔